کوہان برت و تراشت و جوڑ برابر کنت و چہ ہمشاں پہ وتا لوگ جوڑ کنت۔ تنحتون الجبال بیوتا۔ ہمے کوہان درت و سمبت و تراشت و اشان کنت پہ وتا لوگ۔ سبحان اللہ۔ اے کاراں کنگا ایت بلے۔ فاتقوا اللہ واطیعون۔ چو اے پیم نبی، چو ہما اے در اصل اللہ عذابانی حقیقی اے قومارا دروہی وعدہ ات۔ اتترکون فیما ہاہنا آمنین۔ اے باغ و بہشتانی تہا، اے ہستی و نعمتانی تہا، اے کار روزگارانی تہا، اے تجارتانی تہا کہ لنت شمارا ہمیشہ اللہ رسول اہتا، اللہ بندگی شمارا راہ و رہبنداں پیش دات، اللہ کلہ پیغام آورتگا، ہچ پہ ہچ۔ شمئے نفسانی خواہش و واہگ چیر مترن بس۔ فاتقوا اللہ واطیعون۔ اللہ بترست و منی فرمانبری بکنے۔ ولا تطیعوا امر المسرفین۔ و فرمانبری مکنت، ہبرا مزورت، راہ و رہبندا ہما کسانی کہ چہ حدا گوستگ، وتش برباد کرتگ۔ اللہ نعمتانی ناقدر و ناشکر بوتگ۔ آ مسرفانی کہ آیانی خبر زورگا اللہ شمارا منع کن، اکیا؟ الذین یفسدون فی الارض ولا یصلحون۔ اے ہما بدقسمتیں مردم انت کہ زمین سرا اللہ گا تباہی و ویرانی و بربادی تالان کنگایا۔ ولا یصلحون، و ہچبر خیری، امنی، پیشرفتی، دیمروی و ترقی، وش وقتی و سلامتی نہ لوٹن۔ ولا تطیعوا امر المسرفین۔ گڑا اے پیمیں مردمانی ہبرا مزورے، آیانی فرمانبری و اطاعت مکنے، آیانی راہ و رہبنداں مزورے تو مروے۔ راہ و رہبند شمئے کجامے؟ من۔ فاتقوا اللہ، اللہ بترسے۔ و چو ہم گوشت کنت کہ اللہ بترست و اللہ ترسے نمونہ و مثال ہمشیں کہ اطیعوا، من کہ اللہ رسول و قاصد، منی اطاعت بکن۔ چیا کہ انی لکم رسول امین، من شمئے گورا یک رسول و قاصدے و امانت دارے کہ من شمئے ہم خیر لوٹو۔ شمئے خیر لوٹوک من۔ ولا تطیعوا امر المسرفین۔ و آ مردم کہ اسراف کنوکا، و آیانی نشانی ہیش کہ یفسدون فی الارض ولا یصلحون۔ زمین سرا گردن تو تباہی تالان کنن، خیر و صلاح آیان نیت و ارادہ نیست۔ ما شما گندے سیدنا صالح علیہ الصلوۃ والسلام قوم کہ قوم ثمود گوشگ ببیت۔ گوستگیں آیتانی تہا شما دی۔ کذبت ثمود المرسلین۔ و ثمود رسول و پیغمبرانی دروگ بندی ءِ گام و شومیں قدم کدی چست کو؟ اذ قال لهم اخوهم صالح الا تتقون۔ چہ ہمودا اے ہبر شروع بوتا کہ شمارا اللہ چونیں توان و طاقت داتا، اللہ رب العزت شمارا ہمے اندازہ داتا کہ شما کوہاں بلاہ بلاہیں تلاران برت و ہمیشاں وتی لوگ کنے۔ شمئے حال اش انت کہ تا چم کار کنت، شمئے کشار و آبادی، شمئے درہچ و دار، شمئے فصل و نیوگ، زمین سرا شمئے حاکمی و شمئے واجکاری و کشار تا چینی شمارا۔ تمام ذریعہ برابر انت۔ یہ مسترین چیز آپ ہے۔ جنات و عیون، ہنچیں باغ و بکل مزن مزنیں پراہ و دراجیں کہ درہا چہ آپا وشنود۔ چہ زمین ءَ پرایاں، چہ کوہانی تلاں پرایاں آپ برتا و در کرتا شما۔ ہمے کوہانا شما لوگ و جاگہ پہ وت جوڑ کرتا، گڑا منی خبرا بزورے، آ مردمانی خبرا مزورے کہ یفسدون فی الارض ولا یصلحون۔